سوشل میڈیا والا میرے سنگت تک دمو نہیں ہے کہ مہربانی اور بسم اللہ الرحمن الرحیم. Hello, Padas war the Mochiti Tuloka, Jurish, مختلف سیاسی پارٹی کا تعلق ہوگا سنگتاک مختوم ارا مقصد کی کہ کنن رائی محسوسن ارا دیا کہ داری سر مسن روچی نہ دے کسو ایت نمازی بھی نمانداری کرے رہے جمعہ نمازے ننم کل اوار ایت نمازہ بہنداری ادا کریں دا جا بلوچ سیاسی جوہد و بلوچ قومی جد و جہد کی کرے دا علاقہ بالخصوص دا جا کرے اس پینس کھٹانے یاد مرونوں میں اولی کو دیا نصر وائدہ سر کو سٹھوں گیا ابا حمد سکان کہتے ہیں مقصد ہے پورا مطنن اورا ہنین کہہ رہے حرام ہے یاد مرونوں میں تو لوگ کرو تو ٹھیک ہے عراف کے ہنان ہو رہا تھا افتان پر مفتیز کے فتوہ صلی افتے کی ہمو سنگتا کے موجود حفظ کنا دوار افتی کے سر مریک چاہے مستونگا ٹیو مستونگا پیشنو بلوستان آنا یلک کرے رہے دون چوری کرے رہے نیاڑی تھی تے نا دون چوری کرے رہے چھناتی تے نا بڑے دارے خرماک و خلقاک کفتارک شوک و تولاک بازو اندو کے مست ننا نما چھناتا بوٹی تھی کرے دلانو داسکن افتا خم کرے ننا نما چھناتا تیٹی سخت منہ دے یخن اثر افتی برداشت کرے رہے سرگوات شکا کا داکان او دے برداشت کرے رہے روچی نہ دیتی برداشت کرے رہے سرکار اولی کو دیوان اندہ دعویٰ کرنی بھی چیز کہ دا یکا سرو کس دار تو مرو لیکن داس کا نم کہنے یکا یہ تنورے کر ضرورت بلوچی لشکر رفائدے دا کا شروع مسکا ایلو چھوٹ تکیرے کلاتا مسکا حالانکہ خان نصیر خان نہ لشکر خان محراب خان نہ لشکر اوختہ بلوچہ تا دا خوابت ہی اللہ چکا چکا خلقہ کسو اینو ہمو چکا خلقہ کرے شار دیتی تبدیل مسونا اینو ہمو بیابانا کرے خلقہ دیتی تبدیل مسونا آبادی ننا اوختہ پہ 18,000 نہ لشکر رس اینو بائدے ننا 18 لکھ نہ لشکر رس سکر انتس گویانن کے ننو نبٹنگ ٹھیک نہیں گی تھی انتس ننے پھلنگانے کے اونا حاصل کرنی کی نہیں گی تھی سیٹس ننا ہے نا سرکاری نوکریاں ننے کشانو
ಸರ್ಕಾರನ ನೌಕರಿನ ಇಮ್ತಿಹಾನ್ ತಿನಿಗಿನ ನಿನಿಗಿಚ್ಚು वजारत या वजारत आलाना उम्मीद की दाका नहीं की क्या खला हरा मकसद की नन नम लांचान तेने हरा मकसद की केरे नन 28 तारीख हमोकन राई मसरून ओ मकसद नना उनमा नंगाता इज्जत और गैरत ना नौकरी अस नौकरी ने कशीर बेनौकरी ने मिलेंगी अस इलेक्शन टी नी तमे से इलेक्शन टी पता कटफिक केस मखलूक ने वोट टी कटफिक की अस हुकूमत टी वजारत ने मिले तो ए हुकूमत ने वजारत टी देखी इज्जत और गैरत और नंगा उस तने बदल सब मीडिया ते कना हिता थी विनिंग थी सिर्फ हफ्त तो वो हिता था ना वो दा कौमी फरीजा से ना ना दा वाम से हर बलोचिस्तान की दूलों का अट नस्लातन करे नंदा जमीना नना बावा पीरा हंदा सरजमीन करे वलिंगे थी बारुना इराक भी हंदा खुशहावाना बाखो भी हंदा दवारन पैदा करें पता तरक्की करे से काले जातन बागाता मालिक मसनून हंदा दवार हंदा मिशन सरकार में बिजली नहीं मिला ट्यूबवेल आता बागा खोलुम सब्जी तक कुंगुनुन पैसा कमाए नन वोस्तान केरे तेना चुनाती बरफेन ख्वान फेगुम ओ भी मोताजी दार धरती ओ मिशन हंदा धरती ना बुदेना डगार नना बावा पीरा केरे नत शबात हंदाड़ा गुजरा करे हंदा मश्ता तलाराता सेखाता केरे नन तेरे महफूज करें अंदा मश्ता के नना नवा कमाशा दा दे नने खैरात रिकस देता उस अंदा मश्ता तेना दितराती वायफेनु हमो उफ्ता चश्मा तन केरे नन्नु दीर कुंगुनुन वलानु अंदा धरती ना फिट और तेने अस कौमस साबित करें नना नुमा तारीख ख्वाजा नना नुमा सकाफता को नना नुमा नन समझान नना दा लॉन्ग मार्चान सरकार खुलो लेकिन उपिन नन तो कि नना नने करें टैलेंट शाल में थी नना न्यायिता रियाई की 28 घंटा वराड़ी मुस्मारंगे दरेर बीबोय दरेर समीदीन मामदे दरेर नना नुमा इज्जत ना केरे इम्तिहान आली गई थी नना नुमा गैरत ना इम्तिहान आली गई थी 28 घंटा के वदे टॉर्चर करे नो पता है सुनो सर करे नो तो दासकान भी नन कानो तेना गिदांता सेखाते थी या मस्तुम ना मखलूक करे पोदेना तूतना मासा केरे तूले हो खिरारा की गुड़ाई फिरने ओ नना इम्तिहान हलिंगे थी उनन केरे कैद खाना तेटी यका क्या से नरीनस भी दाफ्ता कैद खाना तेटी मरे ओ लर्जिर अस न्यारी के तेना उड़ातन पेशतमी केरे तेने मैं यार समझानू एनो हंदा जालिमाता कैदा तेटी उफ्ती धनिंगी थी और नन नुम केरे आरामट हुल सकें
سیل کر سکیں کہ پگہ دن وار نہ ہمیں دیا کہ نن اعلان کرے سن کہ 6 تاریخہ کوئی طرح کنڈا انہوں بعض مخلوقہ داڑی نوں بھی بعض اعتراض کرے رہے کہتے انتنوں وجہ 28 تاریخ نن اعلان کرے سن کہ کوئٹہ انہوں اس درناس جو سرکار نے لے تو ہندہ جا نے روک ہندہ لی توری نے کون مخلوق اس باز سورے دا سمجھ چھٹ مسئول رہے داس کرنا ناڑی ٹرونگڑس بسونے نا دمنو یکھس بسونے یا دمنو لوڑ سفینے بسونے کیا فینے درینو مانا چھٹ مانا دی تیز مسو در تبوتی نانا گان کرے سس دمنو چھرکس بطنی لوڑس بطنی کہ بندہ تیا بہت روک مرو تو مقصد اس نانا کیا سے احتجاج اس کی کوئی ٹھکان بعضا مخلوق دا اعتراض کرے کہ ہنتا وننتے انہیں نا اولی کو دیا نا کا سب کرتا سو نہ سمجھان سرکار حیا کرو شرم کرو لیکن ننی انت خبر اس بے شرم و بے حیا وہ سرکار سے داڑی کسرتی مرنگ نہ بجائے مزید کسرتی نہ گٹ کر احتجاج ہراڑ مرے اگر نن کوئی ٹی تو سنا اسٹیڈیم ٹی اس احتجاجس کریں مچیز کریں نا ہفتس دے تو سنا وہ سرکار داخل اسون کتا ہوگا داڑی کریں نی تو سنوس داڑی سرکار نا اور پاپر ہم پارتنا فلانی رل یاری تو لوگو یہ پاپر پائے ہمو رلا نہ زیا کریں نی نہ دیتا تخان گٹ کریں نستا نہ دائیں بنی کے کہیں نہیں کے اینو کوئٹہ چیمبر نہ دینا بیانس بسونے یارا دیان کے دا لکھ پاس بند نن بند کرتا ننتا لکھا ڈالر تا کیرس داڑے نقصانات تک نہ نہیں گیچیو 800 زیادہ دفتامو ایل این جی نا گیس نا باؤزرا کیرر وہ ایران نا بارڈر سنو نہ داکا گڑاس ایران آئیننگ کیک نہ داکا گڑاس کوئٹہ آئیننگ کیک ہم تو اگر مانے دیس مسئولے وزیر اعلیٰ ہاؤس ٹی سیکٹریٹری ٹی دا چائے و پیٹیز کہہ رہے نا وہ بھی افتا انشاءاللہ چھوٹو تیل کہہ رہے نایاب مرسکائی کنوں کا گڑا کہہ رہے نایاب مرسکار سرکار نا تین عملن دونوں آمہ خو بیوکو سرکار ہی خمتن تیرا ندا کہہ رہے تفری خالی میٹھی تفر تیسو ننتا نا نشانہ نا تفر اس ہمو دے تیز کریں تو سنو تیرا نتے بوٹی میٹھی وہ بدبخت بیوکو ننے اللہ سا ہمو دے تو سنو کنڈا سیٹی داڑے اسٹس نانا نے ہیت کرے کہ بدر رد پارے کہ دار ساتھ ہر رس کسر اندہ کا گدریں گے اتنے بدر رد پائے اس امبل سس ہنا ورنہ اسس ہنا اسٹن عرفی پائے بھلا پینا مکھٹی بندہ وہ پائے اندروں کاری مسکر کہ کس کتنی اور کس گلانگو نے نا پینے لو ورنہ سوچ کرے کہ ہم کے کسر اسس ہنا کسر نہ زیا کرے گندگی کرے پھی کرے تو ہر کس کی دریں گا کاموں کا پہلے دا دیر کریں پائے فلانی ہو پائے چوشن فلانی وہ خوشمس پائے ہر کس کی دریں کہنا پینے تے ہر ایک اسپیک پینے ہر ایک مونٹ کی تے پدر کی انت الفاظ پر اوفتی بھی ہو دا سرکار واقعی ننے کوئٹہ سر کنفیوژن کی کہہ رہے اوٹی کامیاب مز لیکن آخر نقصان و آخر رسوائی نہ کہ صرف قومی سطح صوبائی سطح بلکہ بین الاقوامی سطح
دنیا نہ میڈیا کرے انہوں دے رسوا پائے کہ سرکار تینٹ پارٹی کروڑے بند کرے رہے زمیندارہ کروڑے بند کرے رہے تاجرہ کروڑے بند کرے رہے تنظیمہ کروڑے بند کرے رہے دا وائد انگا سرکارے کے تینٹ پہیا جامی کرے رہے تینا پہیا تینٹ جامی کرے رہے دا ننا نما کامیابی سے دا سرکار نا دا بدخواسی دا گنو پن دا چھچڑو مننگ دا چھچڑو کرے رو لیتا دا کچھا کی کہنے سے دانگا انگا ٹھپ مرے گوڑا چھچڑو مرے دا دے ہمو چھچڑو کچھا کا منن کرے رو لیتا داڑے بائے خلیق ایڑے بائے خلیق نانا ورکر آتی لک پاسان ہنگا لیک وقت کراتٹی علیک تا وقت وڈٹی کیرے مخلوق تذیہ کیرے فائرنگ کی چھچرو کے عراق تمس بڑا اونا انجام کرے زو بلیک انشاءاللہ این وصل خبر اس بنگوٹ کہ وزیر اعظم پاکستان دنیا نا ماہراتی کمپنی تھی خواہفے نے معدنیاتات حوالات کرے و کانفرنسز کرے بیان زمان وہاں کی طرح ارا سوشل میڈیا تیرے رو دکھانوں مارو رہے اور بالخصوص بلوچستان اپنے اہل کو لے بلوچستان خیبر پختونخوا گلگت بلتستان او کشمیر کہ ہندہ علاقاتے ٹھیکند کی معدنیات اریر افتی پیشنہ مخلوق یا پیشنہ کمپنی تھی چور پدا اونا وہ ذریعہ کرے ملک نہ قرضہ تھی کرے ختم کرو قرض ہشت نی کن نی چخ نی مال ننا یتیم نہ چوری نہ مالی نی درست ہر وقت کہ نن تینا حصہ اخوائے نا پنوا آبادی سے چھن کو 6% کرے نو حق جوڑ ملے ملازمت تیٹی ننا حصہ 6 لیکن اوفتے کی بھی جالی و ڈومیسائلہ کرے 5% تو اوف دے رہا ترقیاتی کارم تیٹی فیڈرل پی ایس ڈی پی ٹی کرے ننا حصہ کرے 6% ہے فوجٹی تی کرے ننا حصہ کبرا کو صرف دا ہرا کے دا معاہدہ تی کنی گچیو پیشنہ ملکاتی تو پیشنہ سرمایہ داراتی تو دنی گچیو نینیان 7% اونا بدلٹ کرے نینی تیرے 6% او 6% ہم بھی بازنگا کرے سرفوک و شرفوک کرے او کنے رہتے نن کی کرے دو مخلوق کی کرے لوڑی نہ ماسا کرے وہ خروں سے رو بچے نن خروں پانو تو جالاوانے والا نن بچو خروں پانو تو او ماستر کے بچے اوفتے بھی خسالے سے ننا کرے دنان کرے بھی نادس اصل دا بلوچستان نا مسئلہ کرے دا جیڑوں کے مانی گے چیئے اونا بندہ وجہ کرے اندانا نا وسائل پاکستان نا ریاست پاکستان نا حکمران پاکستان نا اسٹیبلشمنٹ نا نظر ٹی بلوچ قوم بچ معنی تخپا ننے انہوں انسان سمجھے پسند ننے انہوں دا ملک نا باشندہ دینا جا ننے انہوں دا ملک ٹکر انسان سمجھے پسند اوفتا خلق اوفتا نظرک صرف اور صرف ننا انما وسائلہ تزیو ہندہ جیڑا ہوتا 30 ننا انما وسائلہ تی لٹی رو جمعہ بازار اس خلقونو جمعہ بازار کاسنا گوڑا ریڈی تزیہ کیرے سامان تخو کو مدکنا پچا کو تا ریڈیا سبزی کو تا فروٹ آکو اونے پونے داما کیرے باکر بلوچستان وسائلہ تھی اسی کا نن تو حساب کیر کہ ہرا قرضہ تھی کہ نہیں واپس کرنی گی تیو سندہ پیسہ تھا وہ قرضہ اراڑی خرچ کریں اس نے
نی ہمو قرضاتان نانا مخلوق روزگار سنس نی ہمو قرضاتی ہلکنس اوڑا نانے مخلوق صفا کنن کی دیر نی تسنس نی ہمو قرضاتان کرے نانا بیماراتی مریضاتی کرے اسپتال نا سہولت تسنس نی ہمو قرضاتا بدلتی کرے نانا مخلوق اس روڈ اس نی تسنس اس روڈ سے کہ او دے روڈ پاپس بلکہ خونی شہرہ پارت اخ مخلوق تی ننا جنگا تی شہید مدنو ہندا خ مخلوق کرے ننا دا روڈ آتا زیا کرے شہید مسو نی ہندا قرضاتان ہاں فوج نی دا تسنس بلو دا بجٹس کرے ہر سال 65% کرے فیصد نی ہندا فوج تسنس ہمو فوج کرے ہندا بجٹ نا توسط نانا زیا کرے پنچمی کو فوجی آپریشن کرے نے ہندا نا تھورو نانا زیا رے ہندا نا مہربانی نانا زیا رے ہندا فوج نا دوان کرے دا نیاڑی کرے جنوزان مسنو او نا احسان نانا زیا رے ہندا فوج نا دوان کرے چناک نانا یتیم مسنو او نا تھوراک نانا زیا رے ہندا فوجات نا دعا کرے نانا خلقا کشنگانو نانا مخلوق کرے در پدر مسونے ہندانا بدلٹ نی ننا وسائلاتی لٹے سے پدا کا سامو واماتی پورا کیسے دینا اڑا مستانا خدرے نستا او دے پپانوس ہمو بین الاقوامی قوتاک یا ہمو بین الاقوامی کمپنی کہ پاکستان تو ہر ڈولنا معاہدس کرنی خواہر نہ دا صوبائی حکومت بلوچستان نمائندہ سمجھے نہ مرکزی حکومت دا اختیار ہے کہ نہ وسائلات وہ فیصلہ ہے کہ اور نہ ہی دونا صرفو و شرفوتی دا اختیار ارے کہ نہ وسائلاتی کرے عالمی منڈی تی نیلام کرے دا ہمو کمپنی کہ داڑے سرمایہ داری کیر بڑا اوستا زامن کرے شرفو اور صرفو مرور بلوچ قوم کرے اوستا اچکڑا نظامن منی کپک اندو سندھ انو مرورے پہ شش کینال کا شیر ہموکن ہندوستان کے دریاک بریر پنجاب تا پورا آبادی اوٹی داغ سو علاج کو ٹکر بچوں مروف کی آباد نہ لیکن اوتے نہ دسا ریگستان آتی آباد کرنی خواہر شش کینال کے گشرت اندہ مستنارہ کے دیر ارے او پچنگ کا پک بعض مخلوق داڑے دیر امراد جمالی پٹ فیڈر نا علاقان تعلقی نمائے اس سال سے دیر ارے نمائے ایلو سال دیر اندہ ڈول کہہ رہے سندھ نامو دریائے سندس اس زمانہ ٹی نن چھنک اسم کماشاک جیلٹی اسور حیدرآباد جیلا پول نزیہ گدرے ننن شیف ورانا ماسا ورانا دیر خرانا پولیس نے داسو بلو دیرس ایسا ہمو دریا کہہ رہے تقریباً پشک منی گئی لیکن اگر اوڑان دا کینالا تھی کشر شش کینال کشار سندھ کہہ رہے اس ریگستان اس جوڑ مرو ہنو لیکن انہاں سودائے کرو گا دے رہے زرداری او دے حکومت مل لے او دے زر مل اندہ خطر تک زرداری پہ نہیں تتخان وہ ہر گڑا نہ سودائے کرنی کی نن بلوستان مخلوق سندھنا مخلوق آگے نن تو سلیتا نے لیکن وقت افتا قوم پرستا کرے نن تو ہم توار مسنو کمزور سے افتا توار مسنے لیکن نن تو ہم توار مسنو ہندو پشتونا خیبر پختونخوانا مخلوق نن تو عملی طور اگر شامل متنو لیکن ننا تحریک اور نن تو مرو کا ظلم زیادتی تو کہہ رہے نن تو ہم کوپا مسنو اینو نہ دا مچی نہ توسط نن سندھ نہ مخلوق ہے اور خیبر پختونخوا نہ مخلوق ہے دا کل ہوئے رائی کنی خواہو کہ بابو دا نو آبادیاتی طرز حکمرانی ان کہہ رہتے نے نجات تھے
دا ون یونٹس کی پدا عملی طورا کاغذی طورا اس عملی طورا ون یونٹ جوڑ کنینا نے اس صوبہ نا بالا دستی ہے او بالا دستی ہے ختم کرنی کی بابو نم اوار مرن نما سندنا تباہی نا ذمہ دار کہہ رہے او جانا ہمو پارٹی ہے پیپلز پارٹی بے نظیر نا پیپلز پارٹی دسا رہی تنے دسا زردارا تا زرداری تا پیپلز پارٹی ہے نمہ یاد مرو رکھتا بے نظیر اس کالا باور ڈیم جوڑ مسس تی بس سندھ کہہ رہے بش مسس او بے نظیر نا چن او مخالفت کرے اینو زرداری ایڑے دستخط کرنے گے چاہیے کہ کنانا تھی جوڑ کے بہتے کہ صدر دستخط کب پک یہ امبل اکتورو کو گاٹک تے پٹ فوجیو وہ بامو صاحب بوز آتا کہ برزی تکر امر بوز پتام کھیلے تھے تم خدا خلی نے شکل نہ دسا فیرون نام مسونے انہانے ساخت کنوس کننگ نہ بھی حدث مرک اندہ دے کھٹانوس اونا ہفت نسل کی بات ارا مخلوق کی نہ ووٹ تے سنو نے کامیاب کرے نو نیکی کرے لنگڑا پھٹ نت شبات کرے پولنگ آتا بسنون جیے بھٹو نہ ناراتی خلقنو ہم افتا تقالے کر خدا خلے نے تو مہربانی نو باس اوی دا امید ہے کہ وہ پگانا دا مچی مستونگا ہرارسکا کی کنا توار کھائے سوشل میڈیا نظریت کہ بھو داڑے نشان تیبو ایتبو مخلوقی کہ ملک فیض محمد یوسف زی نادا شہر ملک سعید دیوار نادا شہر ملک نوید دیوار شہید نادا شہر او بلوچستان نا سیاسی ہمو پا بنیادی تعلیم گاہ قوم پرستا تا گڑ کے رے بلوچستان نا کے رے مستوم پانی کی ہے انہوں ثابت کبو کہ داسکان کے رے قوم پرستا تا قوم دوستی نا وطن نا اور وطن نا نگے بانک داسکان مستومٹی کے رے زندہ ہو سلامت ورے زندنا جنگت نا کمک اللہ وقت سے زندنا جنگت نا کمک اللہ ہلو اسٹیج نہ رہیے کرا دا سنگت تک دوروں کو افتن گزارش دا دے کیوں دا جا کے خالی کر دا سنداڑی کرے ضلعی کونسلر آتا یونٹ سیکٹری ڈپٹی یونٹ سیکٹری ڈسٹرکٹ مستم نہ داڑے میٹنگ مرے کر تو انہیں تمام سنگت تک گزارش ہے اگر وہ دا جا کے خالی کر تو کوفتا میٹنگ سردار صاحب کے ایک مہربانی نما اور ضلع مستم نہ کونسل نہ تمام ممبر آتن گزارش ہی کو داخری کروٹی پر طولر کابینہ توار تاکہ افتا اجلاس مرے اور باقی سنگت آتن گزارش دادی کہ دا جا گئی یلا کر منتوار دلی تھے یار رمنا دلی ہمو دکھت یار